ناشا يا أيها الذين آمنوا اي با ايمانو توبو كريو توبو الى الله الله تعالى حق دش توبة نصوحا مگر توبة نصو اچه زماني نيرا دبن يه نصو اوس اخ غلام اخ کیا اوس غلام اخ یہ لکھن حقائط نمز شیخ سوجی شیرازی رحمت اللہ اللہ دبن یہ اوس مرد مگر اوس بادشاہ سنج کوڑی نوید کیا اوس نوید یہ اوس بادشاہ سنج کوڑی سران کرن پنن لذت اوس حاصل کرن یہ کار یہ دھندا گورخ دھندا چھ پکن نسو کران یہ غلطین پر غلطی اک دہ رو امس بادشاہ سنج کوڑی ہار کیا روس ہار اج گو اعلان اے بادشاہ بادشاہ بھائی شہزادی رو ہار سوری بہو اس کرو جام تلاشی اس کرو کیکنگ سوری غلام آئی تھون لانہ مز لاسٹس پہ نقصو مگر تلاشی تیس گھن کہ ظاہر گھن مرد یا خاتون ہند جنس یہ مرد یا خاتون ام سن جنس ظاہر گھن یل سارے تلاشی آئی کر نفر ام پتہ نسو اگر نسوس ہار تیر مگر ام سن گردن تم پہ وتھن واجی ام بادشاہ دھوکہ دتمت تیت خطرناک دھوکہ ام کور رجوع اللہ ون ربا ثور وری اٹھ وری دہ وری وہ وری وہ تم یہ دندا گورکھ دندا کرن یہ فعل بد کرن یہ بر کام کرن وہن ورین کورتم پرد آست کردم پرد ربا آست کردم پرد اوشار مگر یہ اوشما ہائے کانس یہ اوشن کس رب العالمین بے کس وچ اگر یہ وجہ اگر یہ ہک دے اگر یہ کرک دے یہ جرم یافتہ دمت کل تاون دب تو ودان ونس نا یہ سٹھا پریشان ام جڑ قلب دلک تعلق جڑن ربا سب ربا آس بچا ربا آز کرتم مہربان آز کرتم مہربانی ون ام پہ ون اکوئی ام سی نش درو ہار کیا درو ام سی نش درو ہار یل ہار درو یہ پولیس والو رٹ تو درو یہ نسو وقت چول کیا چول یل تر ٹور دہ گئی یہ ما آو دربارس مز امس گئی بادشاہ سند سپاہی بلاونہ دپس نسو اس لج پتہ سک مرد کیا مرد مگر بادشاہ سن خاتون بادشاہ سن کوٹ تمہ پہ بلاون وی دہری دہرے ایگزام یہ وی ڈبل آزمائش یہ ون دے کت آم دس نسوس نش دک سہ نسو مود رات کس نسو کس نسو یہ فعل بد کر نسو مود اب وہ نسو نہیں ہے امی چھ بادشاہ تہ شیخ سولہ مجھے پتہ چھ مرد تمہ پتہ یہ میانس دربارس من نہیں آیا ام چھ نفر ات محلس کن پرسا اوی دپن رب یا ایھا الذین آمنو توبو الی اللہ توبۃ نصوحا ان پتہ بے گناہس کن لذت حاصل کریت اگر تموک تروت سگریٹ تروت چرس تروت افین تروت کوڑین تروت بے کا چیز تروت پتہ ازن سوچن تہ دماغس من تم سیت لذت یون اگر لذت حاصل گوئی دماغ فکی مسل اگر لذت گوئی حاصل بی تمہ گنہ تمہ مطلب گو چون توب سن پروردگار قبول کورمت کی انڈکیشن بیاکھ نسو عربی پوٹ ون سس ناسیا کمس ون سس کیا کر پرد کر پلو سو یل پلو چھون اچھس ٹیپ دن کتی یہ مہ دی کھار یہ کس دی امس ون عربی پوٹ ناسیا ان ادر ورڈس یل چا توبہ کروت چا جوڑ چل چا موڈت چا دت ٹیپ رب سن رحمتس پنس پانس دپن رب العالمین توبو الی اللہ توبہ نصوحا یل چا ون میانس رحمت ٹیپ لگی یہ ون پن امہ رحمت نش رب سند رحمت نش پن پان بی ٹک گناہ کرنس